درود هموطنان عزیز. امیدوارم که یکی شما خوب، صحت، سلامت و گویم که سربلند هم باشه. حکومت آدم دوست در شب خانه های مردم در آمده آدم ها را می دزدن و اگر دنیا سر صدا کنه حکومت امام علی و طرفدارای امام علی این چیز رد میکنه. مثل همون میگن که خر گوشتش حرام و کارش حلال، یعنی همون. امشب جیانی ما در خونه ماماش بود، شب حمله کرده در اومده ای جوگای خوش ساعت 2-3 شب اومده حمله کرده در اومده درو را زده در اومده از داخل خونه و بچه را گرفته بانام که خدمت بگیم آدم ربایی کردین از داخل خونه و او کمپیر در اونجا دلش زدگی کسل در این طرف مادرم پول نیروز دولینیاش برامدگی. این امام علی رحمان من فکر کنم استوسته برای خودش смертный приговор خونده ایستاده است. امام علی رحمان برای یگان اولادش که برای یگان خیشوش یگان نزدیکش دخترش نبرش باور کو امام علی رحمان смертный приговор خونده ایستاده است. خیال میکنه که من گپ زدگیم شوخی کرده ایستادم. خیال میکنه که امام علی رحمان هم را رنگ همون دیگر انسانو فکر میکنه نمیتونه یگان کار کرده میگه. نه که وقتی که کار اومد در جوش رسید امام علی رحمان مثل مرغ قط میکنه که دیگه فایده نمیکنه. برای همو این آدم را بایی کیت کردی و در حالتی که اوزی مادر ما یک چیشه و اگر مزش گرفتگی امام علی رحمان بسم الله الرحمن الرحیم کو پول نیکاری کردگی ما در حقت میکنم. پول نیروز در پسلدنی ایره بدون ما در فرق نداره. او پسول استوای دخترت زندگی میکنه در دیگر جای نبرد زندگی میکنه، برای ما فرق نداره. تا لذت کدیسی در اویله و بدون که ما لذت میکنم در اویلت. ما تو امروز لذت کدگی نیستم در اویلت. ما تو امروز در برای فرزندیت، در برای نبرایت، در برای یو دخترت زنت من لذت کدگی نیستم. برای چی؟ برای که ما ناموس خلقی دارم، مردانگی و اویله ما پرابلم قطعیت دارم. ما پیشترک هم در این مسئله گفته بودم که اگر با اختیاری بره و خودش زنگ زنه ما رو که ما میرم مکه، ما یگان پریتنزیا ندارم بره و خدمت کنه. نه که این حالتی که شما در سری اویله آورده ایستادین امام علی رحمان سخت جلد میکنی. بسم الله الرحمن الرحیم سخت جلد میکنی. ما تریاد میکردگی چیزی منموان وقتی ما او را تریاد کردم ما دیگه تریاد میکردگی چیز ندارم. ایره بدون برای همون کار سخت اشتباه هست، سختی بعد اشتباه کرده ایستادی که امروز بگیم گودک دزدی داری. او گودکو او بچه نشانه اکای مای برای ما او اکا مای مرا اکا میشوه. او فرزند اکا مای ما برای او любой چیده تیارم. любой چیده تیجی فکر نکنم مای رحمان که پروستا تکو ما یگان слово نخیل نویتر پرتوفته ایستادیم در воздух. ما слово مونو در воздух نمیپرتویم. ما را خلق میگن. شاید کدام دیگر پرتوی слово شد در ویتر. ما زنگ زده ایستادم بگویم военкомат چیکالسکی تا تلفن برداره حاضر. ما میدونم که مقص کردگی دویمو چشمتون چور کانالای ما را گوش میکنین تماشا میکنین. ما زنگ زده ایستادم военкомат زد خود زده ایستاده است نمیبرداره تلفن. اینا بدون که هر آدمی که اوجا در اومدگی هر آدم که یعنی که به اجازه در خونه شخصی مردم در تریتوریای مردم در اومدگی است بدون که ما به اجازه پسول استفاده میدارم. اینا یاد نبرو. او وقتی ما در اومدم بعد که گفتی هم گپا سخت میریم و وقت هم گپای تمامی گپایی که در جامعه میگوی که هم گپا پراوداد میشه.
ما کو تروریستم با گفتی تو فرزندی مرا کجا میبری؟ او فرزندی تروریسته کجا میبری؟ کجا حمله داری در بالا؟ ما اول کو دیگه خیلی سر میکنم کارای ما رحمایی را یادت نبرو، این را یادت نبرو. برای اما حاضرم وقت داری، حاضرم وقت داری تنگچه تکو سختر بجا بازی نکن. ما او تو فکر میکردگی توجیکو نیستم که او نه خونش برم و حمله بیارم و زور بیارم و ایزد نخود میزنه و ای میترسه و ای یگان کار دیگر میکنه. ما او تاری توجیک نیستم، ما خلق میگن مرا. ولی ما میکردگی کارو را که دخوت دیدگی نیست که ما چی کارو میکنم. دخوت کل دیدگی نیست ای چیزو را. اگر شاید دخوت ببینی شاید دیلت قوا نکنه، دیلت به کفا بمبری دخوت. برای همه احتیاط که از این چیزو. خب یکده سخن برای خلقام لقیام. özüm xalqlarım bugün bir odamni uyga kirish, odamni o'g'irlash, tem bo'li xalqni o'g'irlash. Xalq bu qo'y emas. Xalq qo'y boqar. Xalq qo'y emas, uydan keltirib qo'yda ko'tarib ketsin. Xalq qo'y boqar. Qo'y emas, buni yodlaringdan chiqarmanglar. Avvalan bir tangi boriga shukrki borsinlar. Men ko'p narsani eshitaman, ko'p narsa keladi, menga yetadi. O'zim xalqlarimdan, sizlar hech to'g'rilaridan. Xalq bir-biriga begona bo'lmaydi-ku. Laqaylarim sizlardan ham keladi. Ko'p gaplar keladi. Hammalaring-ku boriga shukr ava. Hammalaring boriga shukr. Menga aytadilar, keladi gapi. Har bir tang gapi keladi, har bir tang. Qilayotgan postupkalaring, поведенияларing hammalaringga avval dushi rahmat. Hammalaringga. Va bu narsa hatman qaytadi. Mendan qaytadi sizlarga. Bu qilgan ishlaring, bu qilgan yaxshiliklaring hammalaringga qaytadi bu. Bilaman qancha podдержка qilingan, qancha turdinga men uchun. Har bir tangni qallig'im, laqayim borsinlar o'shalarga. Har bir joyga bo'lsanglar, men uchun turganlaringga-ku gap yo'q. Men aytayapman-ku, so'z beraman. Buni hammasini men sizlarga qaytaramanki, qancha men uchun turdinglar. Любой точкаga turdinglar, любой точкаga podдержка qilinglar. Publichdan bo'lmasa-ku, hammalaring qaysing mendan sizlar-ku, gap yo'q sizlarga. Men ham biroz simichkani po'chog'i emasman. Hammalaringga rahmat. Neki mana shuning bo'layotgan ishlar xalqlarim bu tasavvurotga to'g'ri kelmaydigan narsa, odam aqliga to'g'ri kelmaydi. Chunki meni akam nishonalari bo'ladi. Men boshqa ishlarni ham qilaman. Bilasizlar, har bir xalq o'zi biladiki, nima ishga tayyorligini o'zi biladi. Bu xalqiki yoyloqqa oyoqni qo'lini urib o'ldirgan xalqlar bilasizlar. Lekin men jilet qilmayman. Men qilmasinki, keyin borib boshqa ishlarni qilgandan keyin aytmangaki, biz seni podдержка qildik, orqangga turdik, qanday bo'lsa bo'lmasa, mana bu ishlar kelib bo'ldi degan narsalar bo'lmas. Men aytayapman, men konkretna uraman posolstvosini, farzandlarini. Konkretna. Buni qo'ldan urmayman, bilasizlar, yaxshi uraman urgandan keyin. O'shaning uchun o'zi bu narsani masalasini joyiga qo'ygan. Faqat meni o'g'lim xohlamaydi xizmat qilishni, hech kim uni majbur qila olmaydi. Hech kim uni majbur qila olmaydi. Va men ijozat bermayman bir odamga uni majbur qilsa. Tem bo'li bir qo'y, bir inak ki o'zini prezident olib kelsa men boshima, u hali ham men ham o'zidan gapiryapti. Bu tomonga keyin
Bu tomon o'tgandan keyin boshqa foyda qilmaydi. Agar xohlasaki konkretna problema xohlasa men problema qilib beraman Emomaliga. Qanday problema xohlasa o'shanday problema qilib beraman. Men boshqasiga ishim yo'q, men faqat shu Emomali, chunki Emomali garant konstitutsiya. Chunki Emomali garant konstitutsiya, garant insonning huquqiga Tojikistonga u javob berish kerak, sizlar emas, boshqasi emas. U odam ikki uyga kirgan, kechasi borib, o'zi meni uchun bilmayman, davleniya suruv mazasi qo'chib yotibdi. Tam ko'rikeli o'sha kasal hovliga o'zi o'sha voyenkomat ketgan o'sha. Ehtiyot qiling. O'sha eng yaxshisi. Bundan keyinini boshqa men o'zimga garantiya bermayman. Men o'zimga garantiya bermayman bundan keyin. Bundan keyin boshqa xafachilik bo'ladi, nima bo'ladi, bo'lmaydi keyin. Keyin nima qaliqlar terrorist deysizlar, boshqa nima deysizlar? Qaliqlar terakt qildi deysizlar. Nima desanglar keyin undan keyin o'zlaringiz olavering axini. Keyin o'zlaring javob berasizlar, men boshqa yo'qman o'shanga. Men konkret aytaman bu narsani. Men buni yoshirmayman ham. Emomali terakt qilyapti va javobiga nima qiladi? Javobiga o'shani oladi. Har bir narsa qilayotganini javobiga o'sha narsani Emomali oladi. O'g'irlayapti meni farzandimni. Men farzandini o'g'irlayman. Men bunga garantiya beraman o'g'irlashimga. Biron aqranasi ham yordam qila olmaydi, birontasi ham yordam qila olmaydi. Men ham farzandini, yaqinini bir tasini o'g'irlayman. Qizi bo'lsin, o'g'li bo'lsin, farqi yo'q. Nevarasi bo'lsin, bir tasini men o'g'irlayman. Konkret o'g'irlayman. O'g'irlolmagan taqdirimga olib ketaman bilamda. Bir tasini emas, ikkita, uchta, to'rttasini, 10 tasini nechta bo'lsa olib ketaman bilaman. Bu narsa uchun biror narsa, ziyodiy narsa kerak emas. O'shaning uchun aytayapman-ku, hozir ham vaqt, hali ham kech bo'lgan emas. U ekan 4 ta ko'ti yo'qsiz, ko'tini yungi bir qarish bo'lganlar tojik bo'ku, adellaga yuribdilar-ku o'zlarini. Ay deb. Dumun tagiga solay, men telefon qilaman, ko'tarmaydi. Erkak bo'lsa ko'tarsin, dumun tagiga urrayman ularni gapirayaqi bilasiga. Bor nima men o'chamdan so'raydi, telefon mekina, namekina ko'tinga solay seni haromda ko'ting yunga skaysen tojik. Chaqirib beradi, gapirsin o'sha erkak bo'lsa. Erkakni dumun tagiga skay, men Facebookum turibdi, telefonim turibdi. Hamma narsam bu ko'ting yunga skaydi. Qara sen borib qizlardan so'raysan-ki, senga telefon qiladi, qilmaydi. Qara sen bor meni o'chamdan so'raysan-ki, senga telefon qiladi, qilmaydi. Ko'tinga urraysan, deyini baqilni de. Shuning jonlarim o'zing o'shara borsinlar, o'zlaring bir axbaqlarni, bir ko'tlarini yungini mening mayda bofi ho'rib qo'yinga, ko'tiga siskay bir xillarni dumun tagiga urray. O'tinga siskay gapiradi, og'zini hidiga turib bo'lmaydi, og'zinga siskay menga bugun endi nima bo'libdi? Militsiya bo'libdi, KGB bo'libdi. O'zini ko'rsatib, ko'tini qimillatib, dumun tagiga siskay. Dunyoga bir narsani ko'rmagan yangi ko'rdi. Qardicha qonangiz sizga o'sha prezidentdan boshlab dumun tagiga urraylar, yangi og'zinga siskaylar qarda ovqatdan to'yibdi. Tronga davrnangizga kurri golcha yeb yurgan narsa, bular ovqatni ham bilmaydi, ovqat nimadir, dumun tagiga urray biladi. Turish o'lcha yeb yurgan odam og'zinga siskay ovqatni nima biladi? Yangi bular ovqatni ko'ribdi nimaligini. Ko'tingizga ko'tlarning bir qarish bo'lib borib qizlardan so'raysan, go'daklardan so'raysan, senga telefon qiladi, og'zingga siskay dalbayob de. Ko'ting yungin mayda bofi ho'ru siskaydi. Ha? O'zlari aytgan mayda bofi deydi-ku. Ko'ting yungi jinjallar go'l og'zingga siskay. Men o'chama telefon qilmayman, qilaman telefon o'chama. Men o'zim ukama telefon qilmayman, farzandlarimga telefon qilmayman, og'zingga siskay ular devonalar nimalar. 100 marta men telefonni beraman o'shalarga. 100 marta aytaman, bering men telefonimni. Ko'tinga urray, duh qilmaydi bilan ko'tini yunga siskay menga telefon qilsa, urra qilib go'daklarni so'raydi. Shimoda telefon mekina, shimoda telefon mekina.
yo'q aytaman-ku, bir shans yo'q, bir shans bo'lsa men bularni bir ko'tlarini yungini chaptirosh qilib olaman bu ko'ttinga solaylarni. O'sha shans bo'lsin. Yo'q, ko'tlarini yungini-ku mayda-mayda ho'raman, lentacha to'qaman ko'tlarini yungiga bularni. Bular o'ynayotgan odamlarni bilmaydi. Bular qaliq bilan o'ynayotdilar. Bu xalqlarda har qaysini o'zlari deb o'ylayotibdi-da. Bu nima qilsak ijtimo demaydi. O, yaxshi bacha, bu ijtimo qilmaydi. Bu so'z qilsak qo'rqadi. Biz o'zi bilmaydi, qaliq jinadan qo'rqmaydi. Hali bular nima bu ko'tining yungi bir qarich bo'lib, ko'tining yungi jingalak bo'lib, mana og'zingga sikay mana bularni kim mana shularni shu yerga prava berib yuboradi? Men tushunmayman. Shuning uchun xalqlarim, laqaylarim borlaringga shukr. Hozir ham men bir tomondan qarab o'tiramanki, shu Tojikistonni shu obod bo'lib turgani shu sila bo'lmasanga-ku, bo'g'zingga sikaylar-ku, ota-ochasi bir-birini go'shtini yeydi. Ocha balalar-ku bir-birini go'shtini yeydilar bular. Bularga aql yo'q ekan. Men qarab o'tiraman, bularga aql yo'q. Bularga tamiz yo'q, bularga ikki so'm pul beku, o'zini radnoy ukasi bilan seks qiladi bular. Xudo ursin. Bulardan ko'ra bir hayvon yaxshi, buni qarab tursan-ku, bir hayvon yaxshi bulardan ko'ra. Ikki so'm pul be agar ochasini go'shtini agar yemasa-ku qo'g'irib, o'zini ochasini go'shtini agar qo'g'irib yemasa nima desang degan. O'zini ukasini agar o'ldirmasa nima desang degan, otasini o'ldiradilar bular. Bilmayman bu qanog'in qonni, bu qanog'in vijdonni bularga, dumingtayga sikaylarga. Shu hozir ham shu davlatni turgani borligi, saligina shu adolatni borligi sizlar borsizlar, xalqlarim, laqaylarim. Sizlar borsizlar, beshukay aytaman men buni. Men buni konkretni aytaman. Hozir ham sizlar borsizlarki, mana shu to'ntagina adolat ham bo'lsa, shu Tojikistonga ushlanib turgan hali bir xillari jo'ra kelib, "Ya mana o'lilar, mana bu qildilar, bular o'lilar." Xudo ursin, sizlar bo'lmagan bular bir-birini go'shtini yeydilar. Agar yemasalar-ku nima desanga denga. Sizlar bo'lmagan bir jangal bo'ladi. Kim kimga kuch yetsa yeydi. Shuning uchun xalqlarim, o'zlaring jonlarim qo'ni bir ana bir bismillah deb ana o'z shu kecha ushlar ketibdilar. Bu meni akam nishonasi menga. Bu men uchun bular menga aka bo'ladilar. Men jiyanim emas. Ki men bularni agar oyog'iga tikon tiqsa-ku, men o'sha tikonzorni yo'q qilaman. Bir dona tikon agar oyog'iga kirsa, men o'sha tikonzorni yo'q qilib yuboraman. Shuncha qimmatlar bular men uchun. Shuning uchun jonlarim bir nima qilingan. O'zlaring buni bir aliyot degan xona. Muhammadjon deydilar. Astanayev Muhammadjon o'z olib ketibdilar shu kecha. Menga ham aytmay turibdilar-ki, hali men aytsam u nima qiladi deb. Biror narsa qilmasin biladilar-da uydagilar-ki, o'zi aytsam biror narsa qiladi deb nima qilganlar. Aytmay xiyol qilibdilar-ki, hozir bu gapiramiz chiqaradi deb. Yugur qilibdilar-ki, yo'q chiqarmaykanlar ular. O'zlaricha ko'tining unga urrayib tojikda Jere kelmay qaliqni majbur xizmat olib borar ekan o'zicha. Ular o'ylamayotibdi, qarab ketayotganini. Shuning uchun jonlarim, qaliqlarim, laqaylarim, o'zlaring bir nima qilingan, agar bo'laydigan bo'lsa bo'libdi, ko'tini qisaydigan bo'lsa, qisibdi, qismaydigan bo'lsa-ku, aytaman-ku, u meni o'chamni ko'zini qoralari bo'ladi ular. Bir narsa bo'lsa agar men konkretni qilaman qilgan ishimni. O'shaning uchun keling o'sha qadar bormaylik, o'sha ishlar bo'lmasin. Jonlarim, o'zlaring telefon qiling hozir. Qaliqlarim, bilaman har bir talaring borsin. Men aytayotman, bismillahirrohmanirrohim qilgan ishimni qilaman. Boshqa biror narsa meni alimni ola olmaydi. Biror narsa. Keyin boshqa Emomali dod deydi, voy deydi, ko'tining yungini boshqa mayda bo'fi ko'radi, ko'tining yungini changallab yuladi, foyda qilmaydi bu narsa.
Men buni konkretni aytaman, foyda qilmaydi. Men ham qilganimni qilaman. Shuning uchun borlaringga shukr, qiliqlarim o'shara borsinlar, laqaylarim borsinlar, jonlarim o'shara. Yana bir marta aytamanki, har bir tangni, har bir qilgan yaxshiliklaring, har bir qilgan ishlaring, har bir postupkalaring menga yetib keladi. Menga yetib keladi, aytadilarki, shunaqa qildi, sho'ra shunday turdi, shuni chalg'itib yubordi sho'rga sho'rdi degan narsalar keladi menga. O'shaning uchun men har bir talaringdan-ku aytaman-ku, maladeslar, qanlaringni urgan. Borlaringga shukr. Sizlar borsinlarki biz bormiz. Bu yaxshiliklaring qaytadi. Lekin mana qilayotgan mana ko'tingni unga uray, jingalagun ko'tlarga jingalagun qo'p qora bo'lib, o'zingga sizga bugun menga davlatdor bilib turishingni. O'zini sermaltirib unara boradi, bera keladi o'zingga sizga aql yo'q unga. Naqdi. Shunga jonlarim o'zi bir telefon qilinga, o'zlaring bo'lsang agar Lenobodga borlaring, har bir yerga borlaringga shukr, bir boringga bu masalani ko'ringa jonim. Har birda. Kelingga bu masalani nara-qara olib bormaylik, ya'ni chuqurroq ketmasin bu masala. Yana aytamanki, men aytganman, jonim, balam, agar borib xizmat qilmoqchi bo'lsang, jonim, men biron gram senga mana protiv emasman. Yana men tarafdormanki, jonim, sen borib xizmat qilsang. Chunki har bir erkak yaroqni o'rganishi, bir narsani o'rganishi bu har bir erkakka kerak. Har bir erkakka bu narsa kerak. Ertaga vataningni, ertaga uyingni, ertaga balangni, xotiningni himoya qilish uchun bu narsa kerak deb aytganman. Men bularni hammasiga maydaliklardan bularni aytib kelaman bu narsalar. Neki majbur, men ijozat bermayman meni oilamni bir odam majbur qilsa, u tomonni, bu tomonni. Chunki men hech kimni majbur qilgan yo'q. Majbur qilishdan bo'lsa men ham majburga o'taman. Majbur qilishdan bo'lsa men ham majburga o'taman. Majburmanki majburga o'tishga, majbur qilishga. Emomali Rahmon ana ki baroy xudud ba zaboni xudud tojikit همه 4 تا پشمای کنش جنگلک زدگی تنها خداشون خداشون نشان میتن ما امنیت تیم دیگر چیه ما را خلق میگن امام رحمه ما گوسفند نیستیم خلقا گوسفندوانن ایرا فراموش نکن ایرا بهر دی گوشت میگه خلق گوسفند نیست خلق گوسفندوانه ایرا راست این نفسی که بگی در خلق در یادت بمونه در مغز سرت کو پیچت که بمونی که این کلمه را خلق گوسفند نیست خلق گوسفندوانه و او کاری که تو در ویلای ما کرده استودی امروز و اونا میدونیم دیبیلیزم یباناتو چیزی که داری کرده استودی شاو حمله کردن خونه مامای و کودک جیانی ما را اوجا دزدیدید در اینجا چم کسالای بازیر اینا راسی نفسی که در یاد بگیم هیچ که مجبوری اولادی ما را یگان کار کرده نمیتونه یگان جا برده نمیتونه تیرا مجبور کردی و بدون که ما ایترا مجبور میکنم اینا خوب در یادت بگیم اینا خوب در یادت بگیم روز من روی کدگیم سیونکا میکنم ما این سیتواتیا را میبرارم در اینترنت میمونم ما که تروریست باشم و فرزندی ما فرزندی اکای ما برای ما را ارزش داره و اکای ما میشه برای که اکام نیست و فرزند شد خوب گفتی هم گپای نخیلی در گوشت بگیم مجبور کردن سر شده باشه اگر اویل ها را اولاد را و پس بدون که دیگر ما در یوتیوب قطعیت دیگر سرکار خیلی سیاست گپ دیگر نمیزنم
ما هم طرف مجبور کنی میگذارم. ما هم میتونم مجبور کنم. ما هم میتونم لبوی کارا بکنم. اما تو زیرا ما قطعا همچی انسان در میدان سیاست بگیم که چکار میکردیم؟ رقابت میکردیم. وقتی تو اویلت لیزید میکنی من بدون که ما اویلت لیزید میکنم، ریال لیزید میکنم. من بازم تکراران میگم که قلق گوسفند نیست، قلق گوسفندانه. ایرا خوب در یادت بگیم. این اشبکه تنکه تازه رم وقته و چور تنها پشمای کنوشونی و عجب شیده ای کو خداشونه ما جی میکنن کو. مردک باشن فیسبوک ما هست، مردک باشن رقمای ما در دستشون هست، همش ده زنگ میزنن فیسبوک، واتساپ، وایبر همش کار میکنن، همش هم دودگی امله بایتش ده. اما امنیت ده در تمام امنیت ده. هیچ وقت رفته گودا که زنکونه پرسن او شما ده زنگ میزنن، اکتون زنگ میزنن، خولا بچت زنگ میزنن. من هر روز زنگ میزنم، روز 3 بار زنگ میزنم. پرابلم داشته باشم بیا قطیمه گپ بزنم. او چمای و خواهر مای و دودر مای و فرزند مای و فرزند یکم مای. من هر روزی 3 بار زنگ میزنم، سحر عبید بگه 3 بار. اگر فورت که ما گپ زدن ما گوش کردن میتونید روی کنید کسا دم خونه ما بیستن بگه یا سحر ما ساعتاش هم میگم کدام ساعتا زنگ میزنم. من سحر ساعتای 10 با 11 زنگ میزنم، عبیتو دو رفته ساعتای 2 با 3 زنگ میزنم، خطیشون گپ میزنم. شاوده و ساعتای اوده ساعتای دیتا بگیم همون 7-8 میشوم خیلی 7-8 تای اوده زنگ میزنم. همین موبایلو دا زنگ میزنم. بیرن ازی با موبایلو دا یک بار نیم بار دیگه است، 2 بار 3 بار دیگه بیرن ازی. هر یک وقتی که چی میشه که یک بار زنگ زده و چجون چی خیلی گفته یک بار و چما دیده میمونم. در روز 300 بار هم زنگ بزنم کم است. هر وقتی که من 5 منوت وقت میوم، 1 منوت وقت میوم، یک بار زنگ میزنم و چم ادامه میدم. در یک روز 10-15 بار دیگه خیلی 3 بار 4 بار 5 بار 7 بار کگدا کک گفتی اما روسو زنگ میزنم و چم دوام میگیرم. هر وقت زنگ میزنم و چم دوام. هر وقت زنگ میزنم و چم پرسیدم هستم اوچا چی خوردی، چی میخری، چی میفراد بخری اوچا جان، کجا میره اوچا جان، چی میپوشی اوچا جان. در یک روز 10 بار 8 بار 7 بار 15 بار 20 بار روزای بیکاری ما سحر تا بگره قطعشون زنگ زده گپ زده میشینم. پرابلم داره قطعی گپ زدنی ما. پرابلم داشته باشی رقمای تلفنم در همونجا است، میگیری واتساپ وایبر است، ما زنگ بزن قطعا وایس هر تو بگره گپ زده میشینیم. مردم دوخی گپ زدن نداره، میری نیزه نکن میپرسین که شما دا زنگ میزنه نمیزنه که تنگی نگست کیسین وقتای اخیر با خودم آلرژی داشته اگه میامه شما بهش خی میگم وقتم هیچ یا صفت مردی نمیبینم در شما. وقت هیچ یک نمیقدر یک صفت مردانگی نیست. همین جغ وقت که اوضوعتون کو من میشنم من اوضوعتون کو وقت خسم کنه خیلی نیپریات نشیده موندگی است ده. برای چی؟ برای که مردک اوزی مردک همش نه پریات نیایده اوزی خیلی جغ کردن میگیره. درسته بیش پلیز نگفتی هم گپو جغ ده نم خیلی مومالی جان گفتی هم گپو ختم بیشو خون جنبونی نغز می جنبونی. این مسئله چقدر رفته است، یعنی که اوجه تروگن یا ایلودا گذاشته است میدونی ها مومالی جان، یعنی که ما اوجه سیمیو دا لیزید کردن دا گذاشته است و ما هم لیزید میکنم. برای همو جون تا گردم تی همو گپو خیال نکن که قلقا گوسفند بونه ایرا باید سخت بگیرو خوب بشه و تی همو گپو فکر باز هم میگم که مزید نیستم اگر اختیاری باشه. اما بچه خودش به خیزه اختیاری نیکو را مجبور کرده که بنویسه ما اختیاری رفتستم این چیز نیست. ما میدونم بودکو را خرک کرده برای که او مایده حق بدن مایده چه بدن همه شد
5 ساله 6 ساله 7 ساله بودن اوچوشون مرده بود و یکی از سببی که من زن نگرفتم اویله نکردم خاطرشم اینمی کودکا بودن خاطری نمی کودکا برای چی؟ برای که من زن بگیرم ما دیگه خودم سرسان سرگردانی اویله میشم و اینمی کودکا گشنه نمونن کودکا تشنه نمونن برای که یا دولت یا حکومتی باوری نبود اوورینی حکومت نبود که یورا بگیم که یتیم پولی بته اوتوشون هم مرد اوچوشون هم مرد یورا یتیم پولی بته نگاه کنه او یا تایدگش اینوالید است و همون اینوالید بگیم که این کودک چیکار میکنه یا همون دوش پوش میبرن اوچ میکنن این بچه او را اوچای ما اوچ کردن نمیتونه او مایی بس او را اگشتن نمیتونه پنسیای همون اینوالید قطع کردن سببش که من باید ایره هم بگردم اگه با دل خطون اگروزه کردن ده که با مرا پنسیای یتیم اینوالیده یتیم اینوالید میدودگی تو نمیدونم چند سن بودم و گودک دم و 200 سومون یا 180 سومون میدودین ماهونه همون پامپرس پولیش میشید همون را که قطع کرده نیزو نکشیده و همون حقی همون یتیم اینوالید هم امومالی دا کمی کت پول برای نبیرش کتگی کنه ورتالیات صوف شو مهمون بیاره همون رو هم چیکو کردین گردوندین بهانه چی؟ بهانه که اکش امکیش مقابل حکومت های ما یاده پنسیه نمیتیم کدامی که مقابل حکومت میبروه ما یاده پنسیه نمیتیم خب چند سال شد همه گودک نمورده است به همه پنسیهش مونه که او حقی شهروندیش است که او دولت تولد چیده بود و برای او باید بگیم که دولت یعنی که حکومت باید غمخوری خیلی چه کرد هر وقت کلیاسکه اینوالید چه خدم میخرم تو امروز حکومت یا دونه اینوالید نی کلیاسکه دادگی نیست بعضی خیلی برادرو یک باری یک برادر نمیدونم کی بود است یک هموطن آورده است داد است یک کلیاسکه خیر کرده است اما ای چی بود ایدی قربان بود چی بود چی ده بارم یک تو امروز ندادین همشه خدم کرده ایستادن همشه خیلی و امومالی رحمان چکور کردین هم پول اینوالی دا خورده است خب کجاش مو اکای او را میگیرین میبرین او را دیگه جا میبره حجت خونه میبره او گوداکا میوردوره بگیم یعنی که همون گوداکا نگاه میکنه ده او گوداکا میوردوره ایس میبره اوس میبره آبوزی کردن ده او را اوچ میکنه وانه میبره و هم یک مردک بچه همه که قوه میکنه او را برداشتن ده دیگر یه تو با کدام خدای پدا نلاد گوه چیه یعنی که همین خیلی است برای امام علی جون یا بر خشرو فکر که نقص فکر که جون تا گردم که مسئله ما با مسئله ما اویله رسی نروان نرسده ما اویله غمتی اویله دزدی این آدمی که کار کردگی است البته درآمدگی آدم و بعد وقت ساعت چقدر جواب میتن هیچ گپ نداره ما را وقت ساعتش اومد بعد همونجا که رفتیم رسیدیم او آدمایی که رفتن در اومدن من میدونم او خلقا نمیگه کترما تاجیک میگن و هم رفتگی از کترمگی کرده خیچه کویو که همون زورای و توانایی دوره اولو بای کارا میکنه آغزن است که میخواه پیش که بخدو رنگی همین پیش که چاوری میش اکا جون توبه کم خدو بزنم اکا جون قرآن رسول من مسلمانم اکا جون الحمدلله اکا جون خیلی میجک ها دارنده خیلی مثلا است که بعد نه خیلی رو پارو شیدن بعد خیلی مردک بار دیگه ایستودا نمیتونین او ما کدوم گفتن نمیتونین ده چیزه پرابلم در همه میرسه این همه خیلی است خلاص ما گپی گفته که من برای حکومت رسوندم اگر همه چی میشه و میبرینش یا چه ما کسل میشه و یک گپ میشه بدونین که سکوری به پول نیست انا
هر دفعه که سکوری میاد پول میگیره برای او را. یکی خونه میاد سکوری برای پول پلاتید میکنیم و هر دفعه اومدگیش دمو سکوری دا پول پلاتید میکنیم. نمی خیلی ای دفعه پلاتید نمیکنیم سکوری دا پول یگان تیم پلاتید نمیکنیم. سکوری میاد به پولی چیلی کردن میگیره یک اپشید اگر خودش آدمی پیره کمپیر سین سالش رفتگی اگر یه چی میشوه امام علی رحمان نزدیکای تدام یه چیز دیگه میشوه. من سخن دادستم تده این جای با جایش نیست. برای همه بگیم که میتونی حاضرم اگر که کنود نقپیده است باشی جقیده نتونستی است باشی هم پشمای کن تا ایلاوش بگی ای شما دروز ای کو پشماتون ما ایلاوش بگی باید خیلی ببند سخت کده بکش کو هم لوای کن تا خیلی میکشه محکم میکنه. بعد میگیم خیلی سخت ببندی پشم کن خطی کو هم کن تا خیلی محکم میکنه خیلی هوشوی نمیمونه. برای که شما دروزه هم بستش میشه. ما قلقو نداریم در تنمون پشم نداریم. ما قلقو در تنمون پشم نداریم متاسفانه. برای همه احتیاط که مالی جان محله جان تگردم موزی روی کردم رفته رسیدگی نوزی ما زنگ میزنم اونجا میخوام خطی همون با یگان میجه که دیگه گب زنم موزی کوچی میگن انا مجبوری نمیروند برای که اونو از دولت قرضدار نیستن. در تمام زندگیشون پولشون دادگی هستن. یگان تین از یگان که قرضدار نیست که برای چیکار کنه خدمت کنه. پاسپورت چه پولش دادگی است. خوندگی را پولش دادگی است. یتیم بدن قطعی پول مکتب میدادن. من میدادم پول مکتبشون. یتیم بدن که نداشتن. من پول مکتبشون نمیدادم. او قرضدار نیست ایدم. خونه ای که زندگی میکنن کوارتیر استیماد میکنن ما پولش میتونم پول آوی خوردگیشون دادگیان پول نان خوردگیشون دادگیان پول جای خوششون دادگیان پولش دادگیان نمک خوردگیش پولش دادگیان که بگوی نمک وطن میزنه نمیزنه او خریده خوردگیان توالتی که ایشه کدگیان که پولش دادگیان هم پول موسر که پرت افتگیان پولش دادگی است. او در دولت یگان قرضدار نیست. وطن دم یگان قرضدار نیست. ما در وطن کوارتیرند زندگی داریم. وطن برای ما یگان چی کردگی نیست که ما وطن در قرضدار باشیم. یگان گرم قرضدار نیست او کودک از این وطن. روزی را سیاه کردگی همین وطن است. همین توری انسان هایی که در سر قدرت همین وطن همین توری انسان ها روزی کودک سیاه کردین. از کودکش بگیم این کودک ها بیچارو این همی احوال دا زدن. مادر هم از همین زندگی پست بلند همین نرو شده استرس دا کسل شده بگیم اما احوال دا اومد مرد مادری کودک ها برای که زندگی وطن حرام بود. حرامانه زندگی میکردن در این وطن. برای این وطن زندگی کودک ها را حرام کردگی است و امروز این وطن ایو نمیروند زشته نمیکنن خدمت نمیکنن. تمام پرابلم داشته باشی این قرض نیست. تیرا مجبور برده ایستادی و بدون که برای مجبور استاتیا داره و ما مایترا مجبور میکنم. ما میکنم میکنم مجبور داده و تیرا این خیلی ندارم. ما توقع نیستم در اینجا خلقا زیادن. هر یک خلقه گفتی هم گپولی نه چشمو شایخوا هوی که اگه کو ولی نوس پرتوفتگی کو پروستا کو دوم کده دوم کس هر قطی کو نوس همه زنی کو دوم کده میرای کو اوز نمو خلقایی که دوم کده شتگی نوس زدگی کو شتگی نگاه دوران چی میشه اون میخپانه دو خلق دار درون کو باور که با مزات هم اگریزم خیلی ما توقع نیستم. برای همو خوب بدونید فرزندی ما قرضدار از این وطن نیست. وطن از فرزندی ما قرضدار است. وطن از فرزندی ما قرضدار است. اون همو اینوالید چندین سال میشوه که
6 سال 7 سال میشوه که شما قریب پنسیه امو را نمیتین اینوالیده. شما از او قرض دارین که او هم در اون وطن تولد شدگی است او کودک. اون مایی بس او را گشته نمیتونه. شما قرض دارین. شما حقی او را خوردگین، او حق شما را خوردگی نیست. و نمو اینوالیده در این وطن فکلادی خیچ هم میکنه در سرزمین. پامپرس هم میخره. بیزنسمنو در ابرات شده ایستوده است. هر جایی که میروه دولت او را ماشین اینوالیدی نداره که برا بیاره. هر جایی که میروه دولت ده نمو اینوالید فکلادی خیچ داره. یعنی که مونده است. تاکسی زکاس میکنه میبرن میورن هر جا. بالینسا کسال شوه یا چی شوه میبرن میورن یک اونجا. همین خلاص درس میخونه در خونه معلم میاد درسش میته. یعنی که فکلادی خیچ داره. و معلم ما ماهونه پول میتیم که تو که بیاید معلم رو یگون چی یاد بده. فهمیده استین؟ همه همی حتی که شما از اونمو کودک اینوالید قرض داره. شما حکومت یکی کودکای شما قرض دار نیست. برای وطن یگان چه قرض دار نیست. اینمی حاضر دکنسه امرت کو دیادت بگی. این قرض دار نیست. این نمیروه وطن حمایت کنه. نمیروه. برای چی؟ برای اونکه این کودک وطن حمایت نمیکنه. این کودک وقتی رفت دزدی امامعلی را حمایت میکنه. دزدی حکومت را حمایت میکنه. نه اینکه وطن. شما اونا بچه که اونا کمپیری 82 ساله را رفتین زدین. کمپیری 82 ساله را رفتین زدین. فرزند چک بزوری کشیدین بردین خدمت. برای که ای به صاحبیش استفاده بردین. نبیرش وقتی دیمش نوار کنه او را بردین زندان کردین که سری دولتی را آشکار کرده است. شما را زدن تون حمله کردن تون این سری دولتی بده است. شما تصورات دارین؟ حمله کردن شما خونه مردم زدن کمپیری 82 ساله این سری دولتی بده است. این را آشکار کنه سری دولتی را آشکار کرد. ای کجا گرفتید شما یبانوتیو دالبایوبو ای کجا شما میگیرین که زدن کمپیر سری دولت باشه. خونه مردم ده حمله کردن تون این سری دولت باشه. همینطوری سری داره دولت شما. سری دولتی یا راکت هست. سری دولتی یا وین تکنیک ها هست. سری دولتی یا وین بازه هایی که چیزایی که یارقایی که مثل جای های سکرت دباجو کدگی است. اگر اونها را بکشویی در اینجا میگه که تو سری دولتی را کشودی. دیگر زدن کمپیری سری دولت نیست. یبانوتیو میدونی نمیره. یا که حمله کردن شما یا جنایت کردن شما در او دولت که او را یک کس ببروره او سری دولت نیست. شما حتی که مضمون منطقی دولت داریتون نمیدونید و سیر چی است سری دولت چی است شما او را نمیدونید که او چی است سری دولت خودش. دولت از چی عبارت میتونه؟ دولت سیکرت نیگون بگیم که یراق میبروردگی جو داره او سیکرت است او سیر است او را هیچ که نمیدونه بغیر از امو کماندایی که در اونجا کار میکنه. یا پروگرام های دولتی است مثل که او کماندایی که کار میکنه بغیر از امو دیگر هیچ که نمیدونه. حتی که گفتی هم گپو مینیسترو نمیدونه که اونم پروگرام رفته ایستوده است. اینم کار شده ایستوده است. اینایی را میگن سری دولتی است. برای چی؟ برای که او سیکرت است دولتی سیر است. یعنی یک ساختن یراق ساختن یگون خیمیچسکی یگون چیز ساختن یگون تکنولوژی بگیم جنگی حربی بگیم حمایوی یک چیزایی هست که او را میتونی بگویی سیر است. کنستیتوسیای تاجیکستان دالبایوبو این سیر نیست. این کنستیتوسیا هست. این را باید کودک بدونه. میدونی نمیره یا نمیدونی؟ حقوق انسان ای کتن یونگس که حقوق انسان این سیر نیست. سری دولت نیست. او حقوق انسان است. شما حقوق انسان را پایمال کردین و او را برآوردن او سری دولت نیست. شما حتی که مضمونی چیزای سری دولتی را نمیدونین. میدونین نمیره. شما همه چیزا نمیدونین که چیکار کرده ایستوده.
حوز امروز کنی امامعلی هم سری دولتی شده است. قپیده ممکن است برای که سری دولت قپیده. حوز کنای اولاد رحمانوف هم اونجا سری دولتی شده است. زندگی دزدی اولاد رحمانوف سری دولتی شده است. دزدی سر شدگی است. دزدی نبیره هاش سری دولتی شدگی است. اگر را اشکار کنی سری دولت اشکار کردی. ایو دولت شدگی خونه مردم در اومده کمپی را زدن. وقتی نبیرش بگه که مومای ما را زدن تو سری دولت اشکار کردی. زدن سری دولتی شده است. تو باید اشکار نمیکردی. در جایی که حکومت بخیزه او را سرازه تفتیش کنه و بگیره او را ای کار نابود کنه برای زندان کنه برای کمپیر زدگی شد اکسپرتیز کنه جبرانی بگیم او شهر بی کمپیر را بتن باید او کمپیر را تبابت کنن بالینسه برن و برای بخشیدن او کمپیر دولت باید نمیدونم با پول بتن زندگیش بتن خونه بسازن بتن برعکس بچهش گرفتن بردن زندان کردن گفتیان که سری دولتی را اشکار کردی چی با مومت زدن مومت سری دولت بود و تیر اشکار کردی در اینترنت پرتوفتی انا ای سری دولت شده است امروز سری دزدی سری دولت شده است دزدی زدن غارت کردن حمله کردن خونه مردم در اومدن این سری دولت شده است که تو چی با سری دولت اشکار میکنی امشب ساعت 3 شب خونه یک زنکی که شوش در جوگای مرگ خواه او کمپیر شوش در جوگای مرگ خواه او 12 سال میشه شوش ایجاش خیسته نمیتونه یک کسلی های در خونش او کمپیر خودش بیچوره گفت همون گپو یک دندون نداره نان بخواه او دتاو کم بغل خونه بیچوره او را میبینی دلت میسوزه خونش دارم بچه‌اش بیچوره این طرف و طرف کار کرده شما امشب خونه همون کمپیر ساعت 3 شب حمله کردین در اومدین زده دروش در اومدین ای جوگای خوش شما فکر نکردین کمپیر میترسه گودکو میترسن اوجا نمیدونم زنکو هست میترسن در اومدین ای جوگای خو شما میدونین چی پریستوپلینی کرده ایستودین شما این پریستوپلینی تو نمیدونین که چی هستی عاقبتش میدونین چی هست عاقبتش بزیب است عاقبتش سخت بزیب است میدونین امیرم امیرم میفهمین عاقبتش سخت بزیب است ایاتون نبروره که وقت باید سخت جلد میکنه فایده تو نمیکنه پشمای کنوتون چنگل میزنین کو وقت فایده تو نمیکنه دیگه برای ما یادتون نبروره باز یه بار دیگه میگم قلق گوسفند نیست قلق گوسفند وان است ایره یادت نبرور باز ما زنگ میزنم زنگ بزنین مو امنیتت میدونم همینجا همون پشمای کنوتون یا وجب شیدگی خیلی میخوره خشق کرده پشمای کنوتون هم میخورین که شیدگی زنگ بزنین فورتون امامعلی در پرابلم کردن پس داویلای ما لیزید کنین و بردن ایما گارانتی میتیم سبب یگون چیزی گم کردن مادر ما میشه و یا چی میشه برای که مادر ما به کودکان نمیتونن ایستودن ما 100 بار مادر ما گفتم کلوب برا اینمی کودکان نمیروان کلوب که خاطری نمی کودکان کلوب نمیره و چم نام جا ایستوده یا میگن همینجا خونده استن درس خونده استن مون بچه‌مون بخونن کم تر روبوت‌تر اینجا کم تر مو چیه مون بخونن بچه‌مون کودکان بخونه گفته کو خاطری نمو کودکو چای ما کلوب نمیروان اونجا شته است کی ما داو جنا خونه دارم نه دیگه چی کوارتیر است نیمتشون میکنم حکومت برای خونه دادگی نیست خاطری اونم کودکو چای ما در نام جشتگی است نمیره و کلوب مون بخونن کودکام درسشون بود کنن مون خونده استن مون سواد بگیرن مون علم بگیرن مون آینده کار کنن در یک اونجا مون آینده مردی کار نشون کودکام مون زندگیشون چی کنن مون بچم بیش همین کودکا خونده استن بچم کودکا را چی نکنیم خوندنشون خاطری اونم کودکا در اونجا ایستادگی است اگر میرفتم کلوب دا میرفت میشیشت
یکی خاطرن هم گوداکو که گوداکو را سخت نغز میبینن او سهر قطعی و چای ما اوی چشمش ریزون ما دا گیریه کده من خواه خستم او چای ما اوی چشمش ریزون برای اوی چشمی ما کو اوی چشمی و چای ما اما دامی که کورا کدگی است وقت ساعت شبه کو و ما قطعی الهیده صحبت میکنیم هر دمون توقع کو الهیده صحبت میکنیم که تو اوی چشمی و چای ما را ریزوندگی ایره فراموش نکن احتیاط کنه سخت احتیاط کنه که اوی چشمی و چای ما ای همه ده بالوی ای همه ده ایره فراموش نکن کدامی که او را میریزونه کو ما در جای اوی چشمی و چم خون میریزونم خون تا میریزونم وقت ساعتش میشود ایره ما شوخی نکرده ایستودم ایره ما اگراژت هم نکرده ایستودم ایره ما حقیقت گفته ایستودم که ما در جای اوی چشمی و چم خون تا میریزونم روزه میشود احتیاط که ما در سیاست با مطابق قانونهای جمهوری تاجیکستان و قانونهای دنیا حرکت کرده ایستودم نه اویله تلیزید کردم نه دیگر چی تا کمبودی ها را گفته بگیم اومده ایستودم یگان قانون استاندارد جهانی را ویران کردگی نیستم و تاجیکستان هم یکی شما ویران کرده ایستودیم بعد من ویران میکنم احتیاط کنید دوستوی عزیزم این همین خیلی بگیم که امروز یک 4 تا پشمای کنوش یا وجب شیدگی رفتین شو از خونه امو دزدیدین گودک دزدیدین بچه را دزدیدین بردین این حالا و این کمانده است ما زنگ میزنم نمیگیرن تلفناشون یو دا تو ضعیفن که یو نمیدونم که چه خیلی است روزی من ایرا گفتم یعنی که آگاهنامه شونه در بین مردم بین شما و بین خدا و بین نمی حکومت من گفتم یک اب میشوه بیشمیلا گفته ایستادم که ما لبوی همون جایی که فرزندای امام علی است ما اوجا پیدا میشم یک روز نه یک روز امروز نه پگه نه روز دیگه نه این سال نه سال دیگه نه که ما پیدا میشم وقت ساعتش قطعی در داخلی نبیره امام علی و فرزند امام علی در برش و ما این قصد ما میگیرم ما در زندگی بسیار سغره قصدگیر هستم این اگر کدامیتون ندونیم میتونیم برین در همو واسه کلخوز امیرعلی محمد علی دیای زرکمر همو مصفدوی که هستن اوزی مصفد چیدگی هنک کلان سولا بشینین در برای ما اونمو میگن میتنتون که ما چی خیلی آدم بودم از گودکیم یک تا ما بابوی داملا محمود میگفتن داملا محمود ملا یک زمان ما خوردک بودیم قینی در بلوی هم پایه علاوی پرابلم است سوید نیست فقط علاوی در کار است آدمو پایه هاشون چیندن برفتن بعد ما میرفتیم گودک بودیم هم تاوش در غلطیدگی چوچک میگفتن کدام میتون چیندگی هستین همی چیزا چوچک میگفتن امیرم بگون باید خیرخش کنیم بعد چوچک میچیندیم گودکای همسایه قطعی هم میرفتیم میچیندیم میواردیم که تو که خانواده یاردم شود ما رفتیم گودکای همسایه اما کسایی نمیدون 10 نفر بودیم 12 نفر بودیم اما گودکا چه خیلی میریم چوچک چینی ها میریم رفتیم اونجا زمین بابای محمود بوده است او پایش چینده مونده بوده است شو کدامی دزدیده برفت است نمیدونم ما رفتیم دیگه در اونجا همون چوچکو تاوش دا غلطیدگی بیشو غلطیدگی خم دست چی خیلی اوخی دست سراسیما گرفته است بیشو غلطیدگی دیگه ما هم چیندیم گودک ما اینجا میدونیم ما هم چیندیم دیگر نمیدونم یک 4 درزشی اگه درزای چه کمتری میبینیم خم میبندی 4 تا چیندیم 5 تا چیندم ما یا 4-5 تا چیندم خیلی گودک هم خیلی چیندن با اپم هم خیلی بود اپم هم قطعیم بود با هم خیلی چیندیم انا ما هر روز میرفتیم یک تا میچیندیم بالای سر مونده میگرفتیم میومدیم خونه
این دفعه رفتیم دیگر همون زمینو دا غلطیدگی و زمینای دیگرو دا غلطیده رفتگی هم دزدیدگی همون دزدیده است همون زمینو دا چشده غلطیده ما رفتیم دیگه چیندیم و هی که جوش هم چیندیم اومدیم دیگه 4-5 تایی چیندیم 4-5 تایی چیندیم اپام گفت که ما میرم عربا میگیرم یا قطعی یک دختری هم سویه دیگه که مایده این وقتو یا گفتن که شما چینده هم بگیرین از ما میریم عربا میگیریم یا میان خونه ما دا عربا بود یا میان میگن که اوچا میگن که یک غلط چیندیم اکی گودکای که با ویما کدا میگادم قد چیندیم که اوچا عربا در کره میگه ای اوچا هم دیگر خیلی میگه گودکا خیلی چینده بدین وزمیشون نشوه گفته یوردم شوه گفته بعد هم عربا را میگیره اوچا میگه بیم برم بچم قطیتون یوردم بتون بگیریم بیام اومد اون ما ای دیگه جو هم چیندگی همونه آوردیم هم سری بابوی هم زمینی بابوی محمود ده موندیم ده ما یک جو میدونیم که گودک ندونی همونجا جمع کردیم نمیدونم ما یک 8 درزه بود 9 درزه بودم قدری 10 تا بودم خیلی با گودکوی هم سویا 8 تایی 9 تایی بگیم یک غلط چیندگی بعد اومدم عربا ده انا گو میبریم اوچم بعد نون آوردم جا نون خوردیم و گفت که بچه ما اون او غلطیدگیش هم بیچینین بیارین گفت یا بورا بعد میریم ما یورا بورکدان میگیرم همین نو همو رفتم و چینده استیم که هم محمود میویا ای که جایی محمود میویا نه ایس نه بیس نه پرسیش نه دیگه چی شما زمینی مرا چه پایوی مرا دست دیدی نگنی ما یورا چیندگیم یه چه میگه که همو اخه هم نزدیک ایده یک کوچه در زندگی میکنی خیلی میگه بابای محمودی گودکا چیندیانی را دزدیدگی نیستانی نه ببین بستگیوش ببین نه چوچک ایورا که هم نزدیک نمیشه و همو یک چند متر راه همه تیوقش هم میگیره دنگل میکنه تیوقش دنگل میکنه اوچه مرا اوچه ما خیلی میکنه تیوق اما اوهانش هم تیز ایکون کش مستفیدو هم تیز میکنه میره در همه دستش میزنه ولی هم خیلی شرمش استودگی اوچه هم خیلی میکنه دستش نمیزنه که ما دورترم دویدم تو اومدم پیش اوچم اومدم در دستم قلوخ خوجا دیگه سنگ زدم قلوخو را گرفتم محمود یاد قلوخ زدم اوچم دستش هم خیلی پایونه همی زدگی همجا خون اومده ای چلیکش هم خیلی چکیده است که اوچم ترسید ای باین 8 سال گذشت 9 سال گذشت ما قپیدم رویش کردم به رفتش ریال نه ما گودک بودم کلان شدم قپیدم رویش کردم به رفت برای چی؟ برای که من نمیبخشم میره ما نمیبخشم اون ملوهای دوملوهای اولیمای فرق نداره نسل پیغمبر لیزید کرد ما لیزید میکنم برای همون در قشلوقم همشون میدونن که این کاری خوب نیست اویله یاده چقه نشه که بعد چند سال 5-6 سال ما همون انسان کوچه با کوچه کو ما شوا خواه میکردم در پشت خونش رفتم میشیشتم میپویدم ساعتی چند مسجد میروه ساعتی چند میویا کجا میروه همه گرافیکی زندگی شکو ما کشیدگی بدم نیمی شو ما میگریختم ای خونه ای جوگه خسته نیمی شو میرفتم که خونه شکو ای پایونی اگراتش میشیشتم تای درختو دکو نگاه میکردم شو چند بارو توالت میبرویه کجا میروه باید سگ داشت کلام بود سگش میجه که سر میکرد سگ نون میدادم که نجه که طرفی ما ای خونه نون میدزدیدم میبردم نون میگرفتم دزدیدنی نون میگرفتم ای دسترخوان میبردم سگ میدادم سگ قرار جورا شدم تو که من امرا گرافیکی توالت چه باید بدونم که کی توالت میروه ساعتی چند توالت میروه کی میخیزه کی مسجد میروه ما شو رفته میپویدم امرا در بالای قشلوق رفته که شو میپویدم نگاه میکنم میستودم و میدیدم که جو میروه چی کار میکنم او مگزین میرفته پایون نیکی بالای قشلوق قطی اون طرف قطی قشلوق ارال میگن اون طرف او تا گذشته مگزین دیگه جو میرفته یا رایون بروه یگونجو ای تکو پایون قطی نمیگذشت کوچوی مو قطی لیکن یک روز سهر قطی بومدود دقیقه پیدمش من بعد بومدود خونی رویش کردم او را گفتم یا بورا برا دامجا بازور بخون بومدود تا ایجا نخون بومدود
سحر بامدادخونیش ده رشاد چا گرفتم و خسته رفته پایدم ایستادم برآمد سحر بامدادخونی ده اوجا او وقتا خودم دا اوورینی بدم که میزنمش روز دراز ما برای امور در دوران اوغل میدرآمدم که روزانه مردانی مشق میکردم که باید ما او را چخیل بزنم چخیلی بزنم همین زدگیش ما همه ایریشاش قپیده کشیده کو بزواری کو باز کردگی با میگفت تمام همسایه خستن اومدن کو جیدو کردن نمیتونن تمام همسایه کدامید نزدیک میشین بعد این نوبت شما میشه و گفتم نزدیک نشین این اوچای مرا 10 سال یا 8 سال پیش زدگی بود یعنی ای دوری تیوق همه پرتوی در دستش میزنه نمو سنگ گرفتم دارم پشتش زدم کو در حق گفت آخران بار گفتم که دیدی بابی بام کشیدم ای تای بنیش کو یا 5-6 مشتی دیگه گفتی هم گپا ای گلوت کش زدم گفتم که حقی تو بود برای که اوچای ماده تیوق قطی زده بودی در وقتش در غلطیدگی ای کو مشت خورده است دو دسته ماده بالامه بچه‌مه امروز درست شوه نزه ما هیچ کار نمیبخشم تکستوی خواهین اگر برای سخن ما را بگیم که دستاور نکردن برین در کلخوز میرالی محمد علی 10,000 کمر بدروین خونه یگان ادامو ده بدروین پرسته بشینین چای بخورین نگین یگان چی ریسک نپرسینش اوست دوستا باید قصه بابای محمود داملو محمود میگفتن قصه داملو محمود پرسین هم بابای محمود بود او میدونیم برای که خیلی مرض بدگی در وقتش در زمستون او جمعه یک خیلی اورالق میگن خیلی ای طرف خونه میشه هم تری هوی ایدم هوار هوی در زمستون زنش هم میگه که بیا ما خطیت خو کنم زنش نمیمونه خو کنی زن شکو تیو قطی زده ادامو میگن او را من دیدگی نیستم او دوره یوشیش ده بدگی همی کارا کدگی است یوشیش ده او وقتا من نبودم در همو اورالق میگن همو هواردم خیلی هویه همو باینده اوستونوی خیلی دیوال محکمه همو جا خیلی هویه همو خیلی شمال ایوجا که انا زیمیستون ده زن شب برده در همو جا گفتی هم مردم خوجند در همو شمالی کون شاهوی کدام خیلی تپچه مونده در همو جا همو کروش کرده بعدی کارش کردن کن خیلی بسته قپیده ایستادگی هستن همو خیلی میسته همو هوی کرده ده همو خفاشه همو زنک همیگه همو جا همو ای درونوش هم خیلی خنک زده بیچوره زنک مرد است کسل شده یعنی که همو زیمیستون کرک زیمیستون ده همی کاره ده حق زنش کدگی بدست ده زنش هم خیلی کدگیشتگی دست یه آدم مرض بدگی ده با ملا بد نکی نمیدونم که چه خیلی ملا بوده هم وقتو ملا محمود میگفت برای خیسه انا ملا محمود پرسین آخرون زمانش بعد چه خیلی شد بعد کجا رفت بعد میگن که کیو را چیکار کردگی است ما در زندگیم با خدا قسم نمیتونم آدم بخشیده در پشنه شیشتم تمام الله اکبر پکه ما زندهیم او خطر داره پکه ما زندهیم او خطر داره ایره ما ریال نمیگم ولی ما بعضا وقتا میگم بخشیدن در کار است آدم را باید بخشی نه ما یگان آدم تا امروز بخشیدگی نیستم جنایت شه خیانت شه یگان آدم بخشیدگی نیستم یگان انسان بخشیدگی نیستم ما فرزندی خدمت نمیبخشم جنایت کنه ولی که بیگانه ایسه بیسته فرزند ما عادتی بخشیدن ندارم برای امو مالی جان پکه شانس داری قصه بابای محمود برای قشلاق یه بار گفتی هم گپای اینترویو جام که قصه بابای محمود بیاری یه بار گوش که نه بعد میگند قصه دختری مراد دکتر بگو مراد عینه مراد دکتر بودم ایدکیوش اما ایدک بودست یه بار همه اکمال ازاد بودست باید چیکو کردم قصهش بگو برین هم قصه هم را ببینین من به دگی جدای خانه شون نمیبرم آدن من شیشتگی جدای خانه نمیبرم آدن
برای که میبرامد شتا میخورد. ما اماکی خدمت کو اماکی خدمت همی کارو داغش کردگیم وقتی برای یک کشینوس مرا زدگیه برای نوس بیارگو گفتم نمیارم بچه در پیشش بوجی کدیسته ما اگر رو چی کار کدیسته فیرود میکنه اماکیم مرا اما وقت دیرما بود که یا دیرما بود کاغذی هم خیلی میتا ده دیرما بود نوس هم وقت ده دیرم بود با فکر میتا میگه برای مغازین نوس بگی بیا بچهش ده تای همو خون ده پیشش توت خورده بوجی کدش تسته بچهش هم همه سال ده سال مایده ما گفتم ماما که ما کار کدیسته بودم اگر رو ده چی کار کدیسته بودیم ده مجا گفتم بچه تا نمیگوی براوا هم خیلی گوشم کشید دم پشتی سرم یا تازه پولای دستم گیریم گم مترمه گم با تت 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 بعد نالد گفته زوری کرد من نمیدونم اومدم خونه همین استودم همین چیز علامم کرد چی با برای چی مرا زد بعد یه مدت همون سینی سالی این گودکیوم دا زدگیان دا ایو بعد سینی سالی کم ترک بوز بالا شدم که خودم دا اوورن شدم که زدن دا уже باوری دارم خودم که میزنمش یک ремонти комбайн да кор дад омада будам як ремонти кандагӣ комбайна шикоф када куна хеле шикоф када ай тараф шикоф када сим духтагӣ будам да танаш сим духтагӣ будам ӯ дар миёнам буд мара медид амаким зоӣ рафта мегрехт ки ана мара медид мегрехт медонист ки мезадамаш 20 миллион мезадамаш жилетиш намекардам میرفتم در پشتی درش کو با خدا یا خیلی وقتا هم بچه‌های خیلی کم ترک وزرستی همی ایتاری داشیدگی بدیم کو تاری داشیدگی بدیم بهش خیم ایتاری یا کی تاریش همه گرفتم میرفتم در پشتی درش فیرود میکردم ببرو میگفتم ببرو اقراتش میکردم ببرو میگفتم ما قطع گپ زنم در پدوالش بجا میشیدم میبرم برای چی برای کی я бор задагиш да ёдам монда буда я бор не за што задагӣ буда ягон гуноҳ мекардам дига амакиём задагиам мисол гирем гуноҳ кардагиам бигем проблема кардагиам задагиам ништяк задагиман ягон проблема надора қатиҳо ягон проблема надоштам лекин не за што ина меодам задагиш яку ма қатиам проблема доштам меомадам чӯ вас мегрех мерафт ма ай кор мебромадам тракторай мекардам вақто да колхоз тракторай мекардам тракторам ҳай кардагим дӯстои азизам да колхоз бигем тракторист будам ака легально не нелегально буд я ҳамсоямон буд бобохон буд бисёр мардаки зур буд ёрдамаш медодам қатиш тракторай мекардам соляркамон медод ӯ вақто чироқ хона рӯшаниё бисёр бигем замони қиинӣ буд بعد با کم کم پولم میداد بعد سالارکامو میفروختن سالارکا پرالکا میفروختن اکانوم کده امو کلینتا میمونه کو با ما دا پول میداد بعد آدمو گندم میآوردن امو زمانو یک پیاز میدادن گندم میدادن حق کار داد دیگه پولم نبود نقد پول عبارات دا نبود بعدی پیاز میداد کارتوشکا میداد سبزی میداد خلاص همه لبای چی میشید میداد دا با ما ایده یاردم میدادم قطعی دودارش ده کسا نرفتیم زمینای میکردیم نه سپ دوراکو خیلی گوسی نشنه که 75 میگن چی میگن همتاری های میکردم من وقتا کمباین های کردگیم تاری های کردگیم یه در توجیکستان نکردگی کار موندگی نیست وقتا بغیر جمعی دزدی که هم های کار کردگیم در دنیا زپادلو برای ما دزدی کردگی نیستم گشنه موندم تشنه موندم دزدی کردگی نیستم یک تخمی یک کساکو دزدی کردگی نیستم یک تخمه دزدی نمیکردم ای برای ما زپادلو بود نه که لبای کارا کردگیم اینا خیلی بگم که زمانو بود ای تراکتورای میکردم یا سوتکای میکردم بعد میبرومدم میومدم امروز سحر میرفتم پگاه سحر میبرومدم شب روز هم زمینو دا تراکتورای میکردیم زمین جفت میکردیم میومدم خودم خوولم یکی اماکیم هم دیدم که اماکیم در سر راه برومدگی ای نوز کشی مرا میدید که شو خونش میدرومد میره با یکی اگه وقت اگر تری میگرفتیم تری شکو در پشتی خونش میشیشتم
تو کیفات تی چیده رفته نکو در پشتی خونش میشیشتم او ای خونش نمیبرومد. یعنی چی گفتنیم روز ما بخشیده نمیتونم همین چیزا. یک چیز از برای مرا پرینسیپ حیاتی ما که چیزی که کسات سمیکنه در ناموس وقتی که انسان او را میگه ما بخشیدم کو پس او انسان در ناموس خودش خیانت میکنه. ده پرینسیپ حیاتی ما همین است. وقتی که یک انسان یک چیزی که در ناموست کسات سمیکنه تو را میگو که خیلی ما بخشیدمش اوجه تو ناموس تا فروختی ده ناموس تا بخشیدی. ما همین چیزا را نمیتونم بخشیده هم خیلی عادت دارم. برای همون دوستای عزیزم بعضن حالاتو میشه بعضیاتون شاید در کنترل میبروید که من میدونیم که تو زیرا مثال شما را در اویلتون و چتون خواهراتون یگان تاتون ده بگیم لیستم کدگی نیستم یا برای چی برای که من میدونم این چیز برای مرا مقدس است. اوچه خواهر زن مردم این چیز مقدس است. ولی میگن اگه گپ درست شده خیلی که بگیم خداوند میگن حضرت آدم در زمین آفرید و همراه او فرشته ها را ماند و مهلت گذشت حضرت آدم زیق شد. بعد از او زن آفرید. زن آفریده بود به درجه خرسند شد شب و روز حشش در زنش شد دیگه که فرشته را نگاه نکرد مرد. فرشته ها قهر کردن که این مرد ما را نگاه نمیکنه. بعد زمین ترک کردن رفتن. یعنی از این معلوم میشود که زن به درجه چیزی هست که حتی که انسان یعنی مرد از فرشته هم جدا کردگی است. یعنی هوش مرد دیگه به زن شدگی است. یا فرشته را نگاه نکرد. فرشته ها قهر کردن بر رفتن اینجا گفتن که جای ما نیست برای که از ما هم دیده زیباتر در این دنیا آفریده شد. یعنی از فرشته هم زیبا یعنی این زن است و ما باشه فرزندی همون زن هستیم. همون زنی که از فرشته هم زیبا است. همون زنی که به خاطر او زنی که در دنیا آمد فرشته دنیا را ترک کردگی است. از زیباگی زن ما فرزندی همون زنیم. برای همون زن یعنی که مادر زن این چیز علایده ولی همینجا یک جورای دیگه آمد خیلی نقلش کردم بسیار خیلی کیف در آمده. بعد گفتم که میدونی که برای چی گفتم شیطان زمین ترک کرده رفتگی است. گفت که نه این هم قصه داره. گفتم او هم قصه داره. گفتم تو تاجیک پیدا شده نه شیطان در همین درون آدمو جورایی میکرد رفیقی میکرد کار بر میکرد زندگی میکرد نگشت. وقتی گفتم تاجیک پیدا شد که شیطان در خود نماند در دنیا. گفتم برای همین شیطان گفت که نه نخرینی زمین. شیطان هم گفتم ترک کرده دنیا رفت. اول یک قهرش کرده بعد خیلی گفتی همون گپا خندید میگه برادر هستنه میگه یه چیزا پریدومت میکنی که انا یکی جاش شوخی بده دوستای عزیزم پروست بعضن حالت میشه که یک بعضی شوخی ها میکنی بعضی چیزا رو میگوی. برای همین دوستای عزیز نیکی درباره زن شوخی نبود. واقعا هم وقتی که خداوند زن میآفره فرشته ها زمین ترک میکنن. واقعا هست این چیز. برای چی؟ برای که حضرت آدم دیگه در فرشته ها نگاه نمیکنن. فقط هشش در میزن میشه. برای که زن از فرشته زیباتر بوده است. یعنی زنی ما یعنی زن مردم. برای ما مرد به زن نمیتونه ایستاده. زن باشه تمام. دوستای عزیزم
аз аблаваги хистем тоза нагирифтем овардемш то қиссои чира хуласам хелас барои ҳамо кӯшиш кунем максимал дараҷа бигем ки номусда чақа нашен номус чизи вазминай номус ҷои бахшиш надора рана или позна 10 сол мегзара 15 сол мегзара 20 сол мегзара ку номус ҷои бахшиш надора ҳамун номусда лезид накунем дигар ҳама тарафаш риждай ҳаворай дигар бачагиай ҷанги ҷанҷол каштал ба каштал шидан якдигара задан ана бигем иё ҳамаш ҷои мардакия ҷои бачагия мегзара мерава не ки дар номус лезид кардан ина мегзара и ответ дора эмомалӣ раҳмон брачкаи бобиш гӯшка масъаларо талх нака дар охир пайғомон бароит аст масъаларо талх нака яъне ки агар хоҳӣ дар бораи ма фаҳмидан ва бигем чиста характеристикаро маро фаҳмидан ман худам гуфтам барои тасдиқ кардани характеристикаи ма метавонӣ ки бо бирай хатиму сфедо бишинӣ чой бихӯри одамро икунӣ хел резка напирс ки намегӯяд просто бишӣ ништяк чах сара савдо ки мегуфтиам биши қатёшо ништяк чой бихӯр оста дар бораи ма напирс дар бораи ҳама одамое ки ман гуфтам ки дар бораи ҳамо бипирс баъд вохичон оста сари гап дар миян мерасанд ами масъалада баъд медонӣ ки характеристикаи ман чӣ буд ё дар ай маълимон бира бипирс маълимон ҳастанд дарсдодагии инсонҳо маълим буд ман дар ӯ казбут карда наметавонист мисол гирем аммо қатъи ман ништияк гап мезадаги маълимонро ман ҳамаша дӯст медоштам единственный маълиме ки беҳтарине дӯсташ медоштам ин маълими ҷартиев буд маълими ботаника буд бисёр бигем ки маълими зур буд бисёр дӯсташ медоштам ҳамчун маълим дӯст медоштам ӯ ҳам ҳамчун бигем шогирд маро дӯст медошт маълими шух буд бигем хеле шухиҳои бемаънӣ не янамуд ҳамо гап мезад дар бораи ҳамо табиат медромад янамуд гап мезад худат ҳис хиёл мекардӣ ки ҳамо дар гапи ҳамо ку дар ҳамо замон дар ҳамо қиссаҳо ту зиндагӣ кардеистӣ да бисёр гапҳои зур мезад ба ягон каса ку баланд гап намезад ҳақорат намекард вағаз намекард доимо ку ягон чиро надонӣ дар барат шишта як сурати як барг агар мекашидӣ ку ӯ дар бораи як барг гуфти ҳамо гапо ку як соат қисса мекард дар бораи илдизҳои барг мегуфт риштаҳои барг нӯшидани оби ин барг табиат аз куҷо мегирад чӣ мешавад бисёр маълими хуб буд худо раҳматаш кунад акози нестанд во не ки бисёр дӯст медоштам доим омада 5 мемонд ҳеҷ чиро намедонист ман ботаника не ки 5 мегирифтам доим ай табиат доим 5 мемонд манда ӯ маълим падари мара дарс додаги маълим аст мара падарма дарс додагӣ аст мара акама дарс додагӣ аст ва мара худма дарс додагӣ аст яъне ки калонсол будам давр замоне ки мара дарс медод хеле пир буд яъне ки падари мара маълим шай бисёр дӯст медоштам маълимҷон гуфта ҳамин медидам омадист ай давида рафта ай дӯстош гирифта салом алек карда сумкаш ай дасташ гирифта папкаша маълимҷон то ҳам кабинети маълиморо рафтана аку вақто камтар слава бишида буд маълимҷон гуфта доимо дар бараш сумкаша бурда мемондам ана об биёр мегуфт ки ягон чӣ биёр давида рафта каму хизматша мекардам ин маълими ҷартиев буд лақай маълим буд лақай буд миллаташ лақай буд бисёр маълими хуб буд лақай гап мезиди бари ҷоғал мегуфт сен мегуфт атанга даст бергим атанг маълим боламан ман туро отата маълимаш мешам мегуфт так что хизмат ки мегуфт гапи мара не нагу дӯстои азиз зинда саломат бошен сарбаланд бошен ба ҳар ҳол ҳарчи аст моз як занги дига бизанам қатъи военкомат чун ки суҳбат кунем чӣ мегӯяд эмомалӣ раҳмон кора остре накӣ ки гуфти ҳам гапо остре бад мешава мерава масъала ида ба тухм задан ку оли тухми чӣ неста эмомалӣ раҳмон айда бад вазминоша мебинӣ айда вазминоша мебинӣ эҳтиёт ки эмомалиҷон ба ҳар ҳол гуфти ҳам гапо пир шидагӣ эҳтиёт ки фармо метӣ намедонам занг мезанӣ чӣ кор мехай худат ку намешнавӣ ин навора шояд баъди чанд қадар тура барам бирасонанд неки атрофиётам мегӯм дигар қалғо лақаё ки ҳастен амҷако натури аз души шумода ҳаматона медонам ку
دستکنال نه مسئله شما مسئله خطون میدونین چی است با ما میرسه میگن یه همش ده دوشه برای شما شuna qilib qaliqlarim qon bir masalani ko'ringa bo'laytog'im bo'lsa bo'ladi bo'lmaytog'im bo'lsa bo'ldiramiz dunyoga bo'lmagan narsa yo'q bo'ldiramiz masalan hammalaringku xudo panohiga asrasin salomat bo'shin do'stoy azizim o'zi bu chi میشه masala ra bu navor میکنم تا کجا یو پرینسیپ میروم قطعی ما و ما تا کجا پرینسیپ میرم قطعی زنده باشه